اهڙي دولت، اهڙي ملڪيت الله تبارڪ و تعاليٰ ڪنهن کي ڏئي ئي نه. اهڙي دولت ۽ اهڙي ملڪيت کان رب تعاليٰ پناهه ۾ رکي، جيڪا الله جي ذڪر کان پري ڪري، الله جي محبوب جي محبت کان پري ڪري، اولياء ڪرامن جي صحبت سان پري ڪري، پر پوء جيڏي مهل ٿورڙي طاقت ۾ اچي ويندو آهي، ٿورڙي همٿ ۾ اچي ويندو آهي ته پوء ان کان اهي سڀ شيون وسري وينديون آهن. خدارا! ائين نه ڪر، ائين نه ڪر، جيڪڏهن الله ڏيندو آهي ته الله کسيندو به آهي. ائين نه ڪر. جنهن توکي نوازيو آ، جنهن توکي فقير مان امير ڪيو آ، جنهن توکي غريب مان امير ڪيو آ، اهو توکي آزمائي ٿو، ڏسي ٿو منهنجي بندي ۾ ڪيتري همت آ، ڏسي ٿو ته منهنجي بندي ۾ ڪيتري طاقت آ، ٿورو نوازيانس، ڏسان منهنجي ذڪر کان پري ٿئي ٿو، اڃا ٿورو نوازيانس، ڏسان منهنجي محبوب جي تعريف ڪري ٿو، اڃا ٿورو نوازيانس، ڏسان ته منهنجي محبوب جي يارن جي تعريف ڪري ٿو، شهيدن جي تعريف ڪري ٿو، پر جيڪڏهن اها دنيا دولت ملندي به رهي ۽ تون ذڪر ۾ هلندو رهه، مصطفيٰ جو شان ڳائيندو رهه، خدا پاڪ جو قسم جيئن دنيا کي پوئتي ڪندين، دنيا تنهنجي پويان لڳندي ويندي. ته حقيقت ۾ کوڙ ماڻهو اهڙا اسان ڏٺا. مان جيڪا ڳالهه ڪيان ٿو تصديق واري. کوڙ ماڻهو اڄ اسان جي نظرن مان گذرن پيا، جن جي سيني ۾ محبت هوندي هئي الله جي، الله جي رسول جي، پير ڪامل جي، يارهين واري جوان جي، مولائي ڪائنات شير خدا جي. اڄ انهن کي جيڪڏهن رب ڪريم ٿورو نوازيو آ، اها محبت وئي هلي، اهي ذڪر ويا هليا، اهي ماهوار محفلون ويون هليون. افسوس آ. اسان جي حال تي، او منهنجا ادا! رب ڪريم اڃا توکي وڌيڪ نوازي، اسان جون تنهنجي لاء هر پل دعائون آهن، الله توکي وڌيڪ نوازي، پر ياد رک، جنهن خالق اڪبر، جنهن خالق اڪبر، جنهن سريع رضا، جنهن غنيء توکي نوازيو آ، خيال ڪجانء ته متان ڪٿي نمرجي نه پوين. خيال ڪجانء ته متان ڪٿي ناراض نه ٿي پوي ته منهنجا ادا الله تبارڪ و تعاليٰ کان هر وقت پناهه گهرڻ کپي، الله تعاليٰ کان هر وقت دعا گهرڻ کپي ته يا ڪريم رب، يا رحيم رب اسان جي مٿان رحم ڪر، دولت ڏي اها ڏي جيڪا تنهنجي ذڪر کان پري نه ڪري، ملڪيت ڏي اها ڏي جيڪا تنهنجي محبوب جي محبت کان پري نه ڪري. ها اها محبت، اها دولت ۽ اها شهرت نه کپي جيڪا تنهنجي ذڪر ۽ تنهنجي حبيب جي محبت کان پري ڪري. ته حقيقت ۾ حقيقت ۾ توهان ڏسو ته اهڙي هڪڙي ڳالهه آهي، وتايو فقير رستو وٺي پيو اچي، وتايو فقير رستو وٺي پيو اچي ته رستو جو وٺيون آيو ته چوندو اچي الله الله الله. رستي ۾ جو ڏٺائين ته رپيو هلندس رپيو. رپيو جو لٿئين ته رپئي مان هو ٽل ٺاهيندو آيو، رپئي مان هي شيء وٺندس، هي شيء ڪندس، هي شيء ڪندس، منزل ڪراس ڪري ويو. منزل ڪراس ڪري ويو. ڪافي ٽائيم گذري ويو. ڏٺئي ته رپيو هٿ ۾ آهي، لازمي هي شيء وٺندس، هي ڪندس. اڳتي هلي ٿورو خيال اچي ويو. رپئي کي اڇلائي، هي ڌوڙ وڃي پائي. رپئي کي اڇلائين دير ئي نه ڪئي چي ڀڻا مون کي رپيو رڳي هٿ آيو آ ته مون کان چند گهڙيون الله جو ذڪر وسري ويو آ. جن کي ڪروڙين روپيا آهن انهن کي ته الله ياد ئي ڪونهي، انهن کي الله جي محبوب جي محبت دل ۾ ئي ناهي. مون کي هڪڙو رپيو آ ته چند گهڙيون الله جو ذڪر وسري ويو آ. اڄ اسان جي اها حال لڳو پيو آ. اسان دنيا جا پوڄاري ٿي ويا آهيون. اسان پنهنجي نفس کي امارو ڪري ڇڏيو آ. اڄ اسان جو اهو حال آ ظاهر ۾ ته اسان ۾ وڏي چمڪ آ، وڏا پٽڪا آهن، وڏا جبا قبا آهن، پر سيني ۾ محبت ڪا به ڪانهي ڪو. سينا اسان جا خالي لڳا پيا آهن، سينا اسان جا دولت سان ڀريل آهن، سينا اسان وحشت سان ڀريل آهن، سينا اسان جا کاڌي سان ڀريل آهن، سينا اسان سان اسان جا طعام سان ڀريل آهن، سينا اسان جا سير و سفر سان ڀريل آهن. افسوس آ اسان جي حال تي، ظاهر ۾ اسان پاڻ کي وڏو چمڪايون ٿا پيا. او منهنجا ادا اها ڪا به ڳالهه ڪانهي ڪا، ڪپڙن کي سرف به لڳي سگهي ٿي، صابڻ به لڳي سگهي ٿو، چمڪي سگهن ٿا، پر ڪڏهن به پنهنجي دل کي ڌوئارڻو اٿئي ته ڪامل وليء جو رستو وٺ. الله جي ڪامل وليء جو رستو وٺ، الله جي ڪامل وليء جي صحبت وٺ. خدا جو قسم آ دل کي ڌوئي صاف ڪندئي، پوء دنيا مان اها تنهنجي ٺڳيء واري محبت، دولت جي محبت ۽ دنيا مان جيڪا هوس آهي، اها سموري محبت تو مان ختم ٿي ويندي، اها تنهنجي دل هر وقت الله الله جو ذڪر پئي ڪندي، الله جي محبوب جي تعريف پئي ڪندي.